السلام علیکم جی، راجہ بشارت تساں نی خدمت چ حاضر ہاں جی، میں نویں پوٹھواری ویڈیو نال۔ تے بہت بہت مہربانی تساں جناب یورپ، امریکہ اور ہندوستان اور کتھوں کتھوں اے ویڈیو تکنے ہو۔ تے اس چیز نا بہت بہت شکریہ تساں نا۔ تے ایک اور درخواست یہی ہے کہ اس کی ویڈیو کی اگے اور دوستاں کی بھی بھیجیا کرو کہ پوٹھواری نی ویڈیو جیڑی ہے اور پھیلے۔ لیکن اجے تک تکنے آلیاں نی تعداد اتنی نہیں، سبسکرائبر اتنے نہیں کہ زیادہ جیڑے لوکاں تک یہ چیز پہنچی سکے۔ تو امید کرنا ہے کہ تساں اس کی اگے ہوراں کی بھی بھیجسو۔ اج جس ویلے میں تساں نال یہ گل کرن لگا تے ماڑا موضوع کوئی ہور سا، لیکن دو دیہاڑے پہلے ایک واقعہ ہویا کہ ماڑا جیڑا نکا سا، اس نا آپریشن سا پتے نا۔ او ایک اچھے ہسپتال وچ داخل ہویا تے ایک شامی اس نا آپریشن ہویا تے اگلے روز صبح ڈاکٹر انہاں کی آخیا کہ تساں کی ڈسچارج کرنے ہیں۔ اج کل تساں کی پتہ کہ آبادیاں بہت زیادہ بدھی گئیاں، اتنے ہسپتال اور اتنیاں چیزاں تھیاں کوئی نہیں، تو جلدی فارغ کری سٹنے۔ اور جس ویلے اس کے گھر جلن لگے تو اساں نا ایک گروپ آ، فیملی نا گروپ آ، جس نے وچ اساں نے بھین بھرا اور اساں نے چاچے مامے پھوپھیاں۔ تو میں اتھا ایک میسج کیتا، میں آخیا کہ اس طرح اے رضوان جیڑا اچھنا پیا گھر ڈسچارج ہوئی تے، تے اس طرح نہ ہوئے کہ تساں کی پتہ کہ اساں جیڑے پنجابی پوٹھواری لوک ہاں، اساں نا ایک اور اپنا طریقہ ہونا۔ تے ایک بندہ جیڑا ہونا، اس کی ڈاکٹر کوئی نیندراں نی دوائی بھی دتی ہونی، اس کی تکلیف بھی ہونی، سارا حساب کتاب ہونا۔ تے اساں نی پیار آ، اساں نا محبت آ کہ اساں سارے گچھنے آں اس کی تکنے آستے اتھے تے ملنے آں، تے بچے بھی ہونے تے سارے شور شرابہ، تے او جیڑا مریض ہونا، او تھوڑا جہا ہونا اس طرح ڈسٹرب ہونا، جس کی اس کی آخنے انگریزی وچ تے تنگ ہونا، بے آرامی ہونی اس کی۔ تے میں او میسج تے کری بیٹھا تے ماڑے اپر بڑا مسئلہ ہوئی گیا۔ پہلے تے مکی اپنے گھر آلی تے سارے آخیا، "اے بھئی تو کیا کرنا ہے اس طرح، اس طرح۔" تے اس نے سو بعد ماڑے پھوپھی ہورے دوسرے، انہاں آخیا کہ بھئی میسج تے تو کیتا سا، ماڑے گھر نہ اچھو، پر اساں تکنے تے آ رہے ہاں۔ میں آخیا، "پھوپھو جی، میسج کتھے کیتا میں کہ ماڑے گھر نہ اچھو؟" اساں جیڑی گل کرنا چاہنے ہاں، لوک اس کی اس طرح سمجھنے نہیں، اس کی کسے ہور طریقے نال کری کننے۔ او یہ سمجھنے کہ شاید اے منع کرنا کہ مریضاں کی تکنے واسطے نہ اچھو، یا اس کی بچے چنگے نہیں لگنے، یا کوئی ایسا حساب۔ ہن گل یہ ہے کہ انسان نی خدمت کرنا اس سو بڑی عبادت اور کوئی نہیں ہوئی سکنی۔ اپر آلا بھی اسا گلا چ خوش ہونا کہ اساں انسان نی خدمت کریے کسے طریقے نال بھی۔ اور پھر جس ویلے ایک انسان لاچار ہونا، مجبور ہونا، بیمار ہونا اور اگر اس نی خدمت کیتی گچھے تے کیا بات ہے۔ اسے طرح بچے جڑے چھوٹے ہونے یا بہت زیادہ بزرگ ہونے، جڑے بیچارے لاچار معذور ہوئی گچھنے، انہاں نی خدمت ہور زیادہ درجہ رکھنی اور ہور زیادہ چیزاں کرنی۔ اپنی تعریف کرنا اور یہ کرنا اساں لوک اچھا نہ سمجھنے کہ میں، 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 یہ تو بکری کی چنگا لگنا، بندے کی چنگا نہیں لگنا۔ پر اج میں معافی چاہنا آیا کہ میں تساں کی اپنیاں بھی کوئی گلاں دساں۔ اور بیمار نی جڑی خدمت ہونی، وہ بہت بڑا درجہ ہونا اس نا، اور بہت بڑی یہ انسانیت ہونی، یہ سارا کچھ ہونا۔ میں نکا جہا سیاں، جب پرائمری سکول وچ پڑھنا سیاں تے رشتے چ ماڑے پھپھو ہے تے انہاں نی لت ترٹی گئی اور لتاں پر پلستر لگی گیا۔ او پھپھو کوئی اتنے زیادہ بڑے بھی نہیں، ماڑے کوئی 8، 10 سال نا فرق سا، اور تھے بھی بہت دبلے پتلے سے، تے میں انہاں کی چائی کننا سے۔ تے جس ویلے میں تکیا، او چھوٹی جی عمر ہی تھی کہ بھائی انہاں نی لت ترٹی گئی۔ تے مکی ہن پریشانی ہوئی گئی کہ اے کس طرح ٹرسن پھرسن، کسے کمے آستے گئے سن، غسل خانے گئے سن، ادھر گئے سن، ادھر گئے سن، کیا کرسن۔ تے میں انہاں کی چائی تے کنی گچھاں۔ اور تھوڑی تھوڑی دیری بعد پچھاں کہ پھپھا جی، تساں کی کوئی کم آ، میں تساں کی ادھر چائی کھڑاں، میں تساں کی کوٹھے پر چائی کھڑاں، اتھے دھپے کنی گچھاں، فلاں کنی گچھاں۔ تو سارے ہسن بھی کہ اس کی ایڈا شوق آ گیا۔ تو مطلب گل اے سا کہ شوق کیسا کہ دلے وچ ایک پریشانی ہوئی گئی سی کہ ایک بندہ ٹر ہی نہیں سکنا اور تساں اس کی ٹرنے وچ مدد کرنے ہو۔ او وقت سا اور اج تک ایسا نہیں ہویا کہ میں، ماڑی کوشش یہ ہونی کہ جس ویلے کوئی بیمار ہوئے، اس نے آپریشن ہوئے، تو ایک ایسا موقع بھی اچھنا کہ جس نے وچ تساں تکیا ہوسی کہ بہت سارے جڑے نرسنگ بوائے ہونے اور جڑے خاکروب ہونے اور صفائی کرنے آلے بندے کی بڑی بے دردی نال سٹریچر اپروں لانے تے سٹریچر اپر رکھنے تے چار چار پنج پنج رلی تے کوئی پیراں سوں کوئی بانہہ سوں پکڑنا۔ تے اللہ تعالیٰ تھوڑی ہمت بھی دتی سی، جان بھی دتی سی۔ تے میں جناب کیا کرنا سیاں کہ ہور تے کچھ نہیں سا، تے جڑا بھی کوئی بیمار ہونا سا تے میں اس کی او چنگا نہیں سا لگنا۔ اس ویلے بندے کی تساں کی پتہ کہ بوتل وی لگی ہونی، گلوکوز لگی ہونی، اور کئی ٹوٹیاں شوٹیاں لگیاں ہونیاں، انہاں ساریاں کی بڑی احتیاط نال کرنا پینا۔ تے میں اپنے ہتھاں نال چائی تے سٹریچر اپر رکھنا سیاں، تے سٹریچر اس اپروں ادھر رکھنا سیاں، تے میں آنا یار اے بندے کی بڑی تکلیف ہونی۔ تے اے کرنا چاہینا۔ اور اے بہت بڑا ماڑے آسطے فخر نا مقام آ، اور مکی اپر آلا جڑا اس نا اجر دے کہ میں کوئی ایسا رشتہ نہیں، جتنیاں وی میں بھیناں ہیاں، ماڑے بھرا اے، سارے جس ویلے کہ ہسپتال گئے، کچھ گئے، اتھا تک کہ میں اپنے والد صاحب، اپنی والدہ، اپنی دادی، اپنی نانی، اپنے نانا، انہاں ساریاں کی چانا رہیا پوری زندگی وچ، اور جو ہوئی سکیا انہاں نا کیتا۔ ماڑے جڑے نانا سے، انہاں نی اے کولے آلی ہڈی ترٹی گئی سی، تے عمر کافی سی، تے ڈاکٹر آخیا کہ ہن اتھے کچھ نہیں ہوئی سکنا۔ تے جس ویلے کرا گچھنے سے تے ماموں آنے سے کہ انہاں کی وی کھڑساں نال، کہ انہاں ہن گھر کلے ہون تے کس طرح گئے سن۔ تے میں آنا سا میں انہاں کی مونڈھے پر چائی کنساں کنڈاڑے اپر۔ اساں بہت سارے پکنک پوائنٹ وچ گئے ہاں، پورے پہاڑاں پر وی گئے ہاں، پورے کدھر گئے ہاں، تے میں انہاں کی چائی کننا سے۔ ماڑے جڑے دادی سے، انہاں کی شوگر سی تے انہاں نی لت کٹی گئی، پہلے پیر کٹن ہویا، اس نے سو بعد گوڈے سو تھلے انہاں نی لت کٹی گئی۔ تے جدھر کرا انہاں گچھنا ہونا سا، میں انہاں کی چائی تے کنی گچھنا سا، چائی تے گڈی چ بالی کدھا، چائی تے گڈی چوں کڈی کدھا، چائی تے اپنے گھر کنی آیا۔ کئی لوک اس چیزا کی عجیب جیا سمجھنے، یار، ایک بندے کی کنڈاڑے پر چایا، لوک ہسن، تماشا بناسن، اس وچ ہاسے آلی اور تماشے آلی کیڑی گل ای کہ تساں اس نی او کرو، مدد کرو، جے کہ تساں کی ہوئی سکنا۔ اساں بیمار کی تکنے آسطے گچھنے آں، او دو طریقے ہونے۔ ہک اے ہونا کہ جس ویلے ایک بندہ سننا کہ اے بندہ بیمار آ تے اس کولوں رہن نہیں ہونا، او فٹ پہنچنا اتھے۔ او جس حالت وچ ہونا چلا گچھنا۔ اس کی جس ویلے پہنچنا کہ اس کی نہیں پتہ ہونا کہ میں کرتا کیڑا لایا، میں سلوار کیڑی لائی۔ اور بہت سارے بندے میں ایسے جاننا آں کہ اساں نے محلے نا ایک بندہ سا، جس ویلے ماڑا بھائی زخمی ہویا تے او جس ویلے میں ایمرجنسی چ گیا تو او بیچارہ جس حالت چ گھرا چ بیٹھا سا، اسے طریقے نال اتھے سا۔ تو پتہ لگنا کہ اس بندے کی کتنی محبت تھی اور کہہ کی جس کیتا۔ ہن او تے اے ہونا، کچھ دوسرے تیماردار ہونے، جنہاں کی اے نہیں ہونا کہ انسانی ہمدردی ہے یا کیا ہے یا کس طرح ہے، او صرف اس واسطے گچھنے کہ او اج کل جس طرح بھائی چارہ ہونا نا، کہ یرا او فلانا وی بیمار ہویا تے اس کی وی تکی اچھی ہے، نہیں تے او گلا بنی گیا سی تے فلانا کی وی تکی اچھی ہے، یعنی کہ او ٹھپراں اپروں مٹی لانے آلا کم ہونا۔ تے اس طرح نا وی تیماردار ہونا۔ ہن جڑا ہسپتال وچ بندہ داخل ہونا، اس نا ٹائم ہونا ہر ہسپتالے وچ شامی 3 بجے سے گھنی 5 بجے تک۔ اج کل زمانہ ماڈرن ہوئی گیا تے دوپہر نا ٹائم ہونا، شامی نا ہونا، تے لوک جڑے او سورج غروب ہونے سوں بعد گھروں نکلنے بڑے تیار شیار ہوئی تے حساب کتاب کری تے۔ تے ایک تے میں دسیا نا تساں کی کہ او بندہ ہونا جڑا ہر حالت وچ پہنچی گچھنا، اس نے اندر دکھ ہونا، درد ہونا، انسانیت نی خدمت ہونی یا اپنے رشتے نا ہونا، او دوڑی تے پہنچی گچھنا۔ ایک او ہونا کہ جڑا جناب انتظار کرنا رہنا، جس ویلے شام ہونی، نہیرا پئی رہنا، تے اس ویلے او ہسپتال اچھنا۔ ہن ہسپتال آلے وی اس کی روکنے، اور جڑا بندہ آ، او وی تنگ ہونا اتھے ہسپتال آلا، اور اس کی جڑا آ، او پھر جڑا بندہ آیا ہونا، او اس کی بیمار کی بھی بے عزت کرنا تے ہسپتال آلے کی، کیا بات ہے، آپ یہاں ملنے نہیں دیتے، یہ کیا ہے؟ بندے کی آخسی، وہ تساں کیڑے تھرڈ کلاس جے ہسپتال چ آ رہے ہو یار، اتھے بندے کی ملن نہیں دینے۔ یہ کوئی بڑیائی آلی گل نہیں، میں تساں کی پہلے دسیا کہ میں ایسا بھی واقعہ ہویا کہ کوئی بیمار ہویا تے میں ہسپتال وچ ڈیرہ لائی کدا، باہر کسے پارک وچ جناب شامی بینچ پر سئی گیا اور اس بندے کی تکنا رہیا یا اس بندے نال رہیا۔ ماڑا جس ویلے بھائی بیمار ہویا سا، زخمی ہویا اور کافی مہینہ ڈیڑھ او ہسپتال وچ رہیا، تے میں جس ویلے گھر اچھنا سیا تے مکی امی آخنے سے کہ تو ہن اتھے ہی ٹکا رہو، تھوڑا آرام کری کن، تھوڑا اس طرح کری کن، کوئی اور چلا گیا سی، اس نے دوا بھرا تھیا اور سارا سلسلہ تھیا، لیکن ماڑے اندر چین نہیں سا ہونا۔ ہن اس واقعے چ وی اے ہویا کہ میں اپنے دوئے بیٹے کی فون کیتا کہ بھراؤ نا پتہ کیتا ہی، تو او آخنا مکی کہ نہیں، میں تے گھر ہی ہاں، مکی امی منع کری سٹیا، جے تو ہسپتال نہ اچھیں۔ امیاں نا آخا سر اکھاں پر۔ امیاں کئی دفعہ اس واسطے وی اساں کی منع کرنیاں کہ ماڑا ایک پتر تے بیمار آ، دوآ وی بیمار ہوئی گیا سی، دوئے کی وی تکلیف نہ ہووے۔ لیکن کئی ایسے موقعیاں پر جس طرح مکی امی آخنی سی کہ بشارت ہن نہ گو، تو راتی اتھے ہی ٹکا رہو، تے میں آخنا سی، نہیں امی، مکی اتھے چین نہیں اچھنا، میں گیساں۔ مطلب آخنے نا ہے کہ جس ویلے اساں کسے کی کوئی ایک گل بانے آں، اچھا، بچیاں نی سنی کنو، جتنے وی بچے ماڑے خاندان نے، او مکی جاننے، انہاں کی پتہ کہ اس نے نال اساں موج کرنے آں، اے غیر ضروری نہیں ڈانٹنا، ڈانٹنے آلی گل ہے پر ضرور ڈانٹنے آں۔ اور کئی دفعہ میں اپنے بھانجیاں بھتیجیاں کی، چھوٹیاں بچیاں کی کوئی آخنا، اچھا جلے آ، تے میں آنا، امی ابے کی بلاؤ، تو آخنے، چھوڑو، امی ابے کی رہن دیو، ڈانٹ کرنے رہنے۔ انہاں کی پتہ کہ اے بندہ ہے جڑا اساں نی برداشت کرسی اور غیر ضروری نہیں ڈانٹن لگا۔ تے میں کدوں آخنا کہ تساں بچیاں کی مکی پیار نہیں، لیکن میں صرف اے آخنا کہ بچیاں کی وی ایک طریقہ دسنا ہونا۔ جس ویلے تساں کسے نے گھر گچھنے ہو، تساں نال بچے، تے ایک بندہ ایسا ہووے، انہاں بچیاں کی سائیڈ اپر، بچے تے معصوم ہے، انہاں کیا کرنا، گچھن ساتھ جناب او کوئی کوکلا چھپاتی کھیڈن لگی پیسی، کوئی جڑے دوسرے بچے گھر آئے نے، او وی خوش ہوسن جی فلانا آ گیا۔ انہاں بیچاریاں کی تاں ایڈا پتہ نہیں ہونا۔ کوئی چھپن چھوت کھیڈن لگی پیسی، کوئی کیا کرسی، کوئی اچھلسی، کوئی کدسی، بندہ جڑا بیمار آ، او ڈسٹرب ہوسی۔ تے ہن بہت تساں آخسو اس بڑا لیکچر اج شروع کری دتا۔ تے گل آخنے نی ایہہ ہے کہ اساں تھوڑا جہا خیال کریا کریے، اساں اپنے جناب حساب کتاب وچ رہنے آں۔ اچھا، جس ویلے اساں سارے کٹھے ہونے آں تے جڑے رشتہ دار اس ہونے آں، خاص کر اس پٹھواریے، اساں ایک دوئے نال ہونا، کوئی بھین بھرا، کوئی جناب چاچا ماما، کوئی آپس وچ اس طرح ہونی۔ تے او جس ویلے اتھے کٹھے ہوئی گچھنے تے او اپنا بھیڑ جڑا آ، او اس گھرے وچ جتھے ماتم ہویا ہوئے، جتھے بیماری ہوئے، اتھے شروع کری دینے، او اپنیاں لڑائیاں لائی دینے۔ تے تساں آخسو اج لیکچر چائی دتا اس بہت بڑا، تے انشاءاللہ ہاسا مذاق وی ہونا رہسی، باقی گلاں وی ہونا رہسن۔ بہت مہربانی تساں نی، بہت شکریہ تساں نا، تے اسے طرح ملنے رہساں جی۔ اللہ حافظ۔